D'ailleurs, les drones, c'est avec un drone que Trump a éliminé le puissant général iranien, le général Soleimani. Imaginez des mercenaires avec des drones, avec des lunettes hyper armées, avec des armes automatiques, avec de la nouvelle technologie. واش يقدروا لو كان يدخلوا التراب الجزائري واش يقدروا يديروا؟ يا خويا عندنا فرونتير تاع 100 كيلومتر حتحميها كاع شحال تمد الجيش تاعك مام ودوك نلحقوا على الجيش الجزائري ما يقدرش يربح الحرب ضد الارهاب لو كان الارهاب يجي من ليبيا. اولا عدد كبير من لي ميرسونير، ثانيا دي نوفيل زارم دي زارم تكنولوجي، troisièmement هادو لي جروب ارمي ils peuvent même recruter dans les pays voisins. ما تنساوش بلي الحركات الجهاديه راهي تطلع في بوركينا فاسو يا دي زاتونتا، الحركات الجهاديه تمشي، الحركات الجهاديه في النيجر وفي المالي في لو نور دو تشاد. كي نقول لك حركات جهاديه يعني سي دو ماركتينغ، ماهوش جهاديين، هما يدعاو انهم جهاديين باسكو سي على مود. زمان في السبعينات سيتي لي غيريا لي جروب دو ليكستريم غوش كومونيست اكسيتيرا باسكو سي اون ايديولوجي كي بوفي unifier les gens. Maintenant la seule idéologie qui peut unifier les groupes armés c'est l'idéologie salafiste djihadiste. لكن تشوف انت لي جروب هذو ما تلقاوش ميم با جهاديين، تلقاهم يضربوا في الويسكي ويبيعوا لا دروغ. يقول لك حنا جهادي باش يكون عنده رايه سياسيه وين يجيب بها دراهم من قطر من السعوديه من الامارات من تركيا. Imaginez tous les groupes armés du Mali, du Niger, du Burkina Faso, du nord du Tchad, ils vont aller en Libye, rejoindre les mercenaires, toucher l'argent du pétrole libyen, toucher aussi aux armes turques qui sont les drones, les armes de nouvelles technologies, les missiles dernier cri. كيفاش هنا حبايبك حتواجههم؟ alors كوما راح يديروا اون تاكتيك دو غيريا كيما تيقولوا لي يشقى عليك برك نهار يحكم لك يتيري عليك شركه اجنبيه يدير لك دي زوطاج تاع شي حاصل تقتل تو تشوي لي زوطاج كوما تيقولوا لي يروحوا لك شركات عالميه حتى واحد. زيد المناطق الحدوديه حنا عندنا دي شومور، عندنا دي جون مساكن كي سون فرستري، عندنا ما كاش خدمه، الدينار ما يسوى والو، ازمه اقتصاديه. بعيد الشر الشباب الجزائري يقدروا يقنعوه قال روح امشي معنا هاك السلاح روح تقاتل معنا. خطر كبير. قلت لكم انا حكيت لكم اقتصاديا ودوك نحكي لكم امنيا وسياسيا. الجزائر ثاني دوله في العالم مور ايران. عندنا حرب مع المروك، عندنا مشاكل امنيه مع المالي، مشاكل امنيه مع النيجر، وحرب دوكا مع ومشاكل امنيه مع ليبيا، ولازم نعاونوا تونس انها تحمي روحها لانها تونس تاكل علينا. دونك اون اي انتوري دو كونفلي. Il faut régler ce problème. Et comment maintenant régler ce problème? Il faut une nouvelle diplomatie. Il faut s'inspirer du cas turc. اليوم لا تركيا كي جات لالجيري لو سونيو شنو هو؟ تركيا راهي تحب تبلع ضد الجزائر. تقول ما تقلقيش روحك حنا ماناش ضد الجزائر وراح نحموكم نعطوكم لي كونسايون ونعطوكم لي رونسينيومون. والجهاديين هادو راح نجيبوهم ما راهمش ضد الجزائر وما راهمش ضد المصالح الجزائريه. سيتي بالعيد سي سا لا ديبلوماسي. سي سا اون فوا كو تو فا رامي دي ميرسونير ولي ميرسونير هادو يتكاثروا ويجوا دوك ميرسونير دو لافريك سوبساريان خلاص ساسراي الصومالي ولا الصومالي ميم لارمي امريكان دخلت لا صومالي لا بيردو. Donc, l'armée algérienne, ce n'est pas des guerres conventionnelles, c'est des guérillas. Et la guérilla ne se gère pas avec un budget de 12 milliards de dollars. Deuxièmement, الحل الوحيد مو الحل الدبلوماسي، يعني نعاودوا كاع لا ماشين لاباري ديبلوماتيك تاعنا ونفرضوا ونشونج سيت موتاليتي. قال عدم التدخل الاجنبي، نو عدم التدخل الاجنبي في الكوسوفو، عدم التدخل الاجنبي في الهند، ولكن كي صرا مشكل عند جارك سمحني ندخل روحي باسكو المشاكل تاع جارك راح يطيحوا عندك وهذه سيسام. واليوم حنا نعاون انا صح عدم التدخل الاجنبي. علاش بعث له صدق بوقطايه مالا في 2011 ودا دراهم مع القذافي ودا الشعب القذافي وقال لك القذافي الناس منه وعاودوا القذافي. الغلطه اللي درناها في 2011 واللي خليناها من بعد نيكولا ساركوزي دخل واللي خليناها واللي جات من بعد تركيا جات من بعد الامارات ومصر وروسيا دخلت. واليوم تركيا لازم نصلحوها بتدخل مباشر من l'Algérie doit réinventer de nouvelles méthodes diplomatiques pour s'imposer en Libye et se trouver des solutions politiques. Deuxièmement, et en urgence, l'armée algérienne n'est pas en capacité de faire des guerres face à des guérillas dans le désert si elle est divisée sur deux fronts. On a deux fronts. On a le front libyen et on a le front marocain. عدد كبير من السلاح تاعنا راه قدام الحدود المغربيه، عدد كبير من الجنود تاعنا راهم الحدود المغربيه، عدد كبير من لي زونيتي ارمي تاعنا راهم الحدود المغربيه. والحرب مع المغرب حرب ما تجيب لنا دورو ما جابتها لناش. اسكو نعطيكم ارقام
le Maroc et l'Algérie, à eux seuls, monopolisent 61% des importations d'armes du continent africain. يعني كاع افريقيا واش تمبورتي كوم ارم واش تشري كوم سلاح في العالم 61% يصرف عليها المروك والجزائر. علاش؟ على جال حرب بارده اللي ما عندها حتى معنى. Ni le Maroc, ni l'Algérie ne peuvent rentrer en guerre. Pour la simple raison qu'il y a trop d'intérêts, qu'il y a trop de dangers et un équilibre de terreur. Et que l'armée marocaine, que l'armée algérienne, il y a pratiquement le même rapport de force. Donc une guerre avec l'Algérie, avec le Maroc, elle est inimaginable. Et si elle se fait un jour, c'est la perte, c'est les deux pays qui vont s'écrouler. Il y a un accord de paix avec le Maroc. Faites un accord de paix avec le Maroc. ونديروا l'accord de paix والسلاح اللي عندنا والجنود اللي عندنا من جهه المروك il faut les transférer vers la Libye, vers la frontière libyenne. C'est ça la logique. Il faut les transférer vers la frontière libyenne et vers le côté du Mali, du côté du Niger. Parce que c'est là où le danger arrive, c'est là où les mouvements djihadistes sont en train de s'imposer au nord du Burkina Faso, au nord du Mali, au nord du Niger. Et les pays africains n'ont pas les moyens militaires et financiers pour lutter contre ces groupes armés qui sont en train de se développer. À la base, comme recruter un mercenaire ou un djihadiste dans le Mali ou dans le Burkina ou dans le Niger, très facile. C'est facile. حبيبي انت غدوه شهر المجاعه، عندك المجاعه، عندك الجفاف، عندك الحقره. افريقيا مسكينه، الافريق السبساريان من افقر منطقه في العالم. يجيك واحد دراهم تاع تركيا ودراهم تاع قطر ودراهم تاع وقطر حليف تركيا في المعادله الليبيه وفي المعادله الافريقيه، ودراهم السعوديه يصرف عليك يصرف عليك 100 دولار 1000 دولار. كيفاش ما يوليش جهادي؟ كيفاش واحد من المالي ولا من النيجر ما عندوش من واش ياكل يقولوا امشي معنا نجيبوا لك الماكله نجيبوا لك الدراهم نجيبوا لك السلاح وامشي معنا، يمشي معاهم. هذا امر منطقي. وحنا لا دبلوماسيه الجيريان ثاني نقصد. حنا زمان كنا لو ليدر دو لافريك، ولينا والو، ولينا ارخص من بصله. خلينا القوات الاجنبيه دير واش تحب قدام الحدود تاعنا. وحنا مدينا اكثر من 100 مليون دولار في وقت بوتفليقه، 100 مليون دولار كمعاونه للمالي وللنيجر. واش داروا بهم؟ ما داروا والو. Il fallait une nouvelle diplomatie. Donc l'accord de paix avec le Maroc permettra à l'Algérie de se concentrer sur ses défis sécuritaires avec la Libye et sur au niveau de ses frontières avec le Sahel, qui est le Niger, le Mali, la Mauritanie. C'est très important. Le cas on change cette équation, on va s'en sortir. Mais le cas on قاعدوا les mêmes erreurs. On le principe de non-ingérence. Il y a bébé quel non-ingérence? La non-ingérence n'a pas marché. Tu es obligé de t'ingérer. Et on va refaire confiance aux mêmes diplomates qui ont échoué en 2011 ou qui مساحل كي بوقادوم هادو كاع سي لا ميم جينيراسيون وخسروا وما قدروا يديروا والو من 2011 وارواح. Donc il faut changer complètement l'équation et comprendre que يا جماعه sur le plan économique كما كنت نحكي لكم comme sur le plan politique comme sur le plan militaire le danger est sérieux. وانا على بالي ونقولها لكم النظام الجزائري راهو في ورطه كبيره. Il est dans une grosse panique parce qu'il va se retrouver avec une Somalie en Libye, une autre Somalie, une Syrie. Ça sera la Syrie en Libye, Syrie bis. معناتها كاع القوات الأجنبية, tous les grandes puissances, ils auront leurs armées, leurs milices. Ensuite, une Somalie qui va éclater au Sahel. سقوط الأنظمة